بری کردستان 24 الباشوری کردستان افدامه باش سر ساعت 5 نوچه شراتن پیشکش کردن دست پیکی جی گرنگترین سرنوچان دست پیکی شاندا بلند حکومت حریما کردستان البغداد گل چند سرکردین پارتین سیاسی جفن حریما کردستان 6 کسندن به کرونا جان خوش دزدان 197 کس جی پی کفتن گریدای روشار سوری و رجاوای کردستان بالوسخانه امریکایی ال سوری راگاند ایرشین ویداویین لعین عیسا و تلتمر گفیر سر آرامیا نافشه بگشتی درست کرد به جاره گروپین چکدار 16 ولاتین کرد لدر دور عفرینی گرتینه گرنگترین مجاره ساعتی بتایبتی جی چرا سرکردن پرزگریگان نف بین هولیر و بغداد دستوید که نشان دادن حکومت حریما کردستان دیگر چند سرکردن پارتی سیاسی دیگر بچگان کردستان دوستار البغداد بود جبوی بردامیدان بگوتو بیجان بریار افرو شان حکومت حریما کردستان بسرکاتیا قبات طالبانی گل هر یک جز سروک اف پیمانه دولت یاسان نور المالکی سروک اف پیمانه فتح هادی عامری و سروک باسک حکم عمار حکیم و باسک صدر و سروک وزیر عراق مصطفى کاظمی جی بجوان بریار هر افروجی شاندا کردستانی گل وزیر پترول دارایی و نونر کمپانیا سومو جی بجوان اکی دیار شاندا حکومت حریما کردستانش بوی گوتو بشکرن لسر شایستین دارایی و چرا سرکرنا پرزگری کانت نف بین هولیر و بغداد دما چند روزان البغدادینه شهرمند آسایشان اجتماعی عراق را دینه ناب قوت خلکی به قربانی ململان این سیاسیت نف بین آلیان دا قاسم عراجی ده جوین کادگل شان ده حکومت حریما کردستان دا راگ هاند قد ناب ناکوکی و جداهی هزر و ننیران باندور سر قوت و دهات ولاتیان هبه عراجی گود جی ولاتی بیتاوان جدر انجام ناکوکی سیاسی و پهزبون حریما کردستان برجاندیا بغداد جدایه جگری سروک حکومت حریما کردستان جی قبات طالبانی جوینی دا اشکره کرد ناکوکین سیاسی باندورا که زیدل سر پیوندین هولیر و بغداد درست کریه و راگان جی دوی کار لسر چارا سرکرنا توا پرزگری کام بکرن و مافن ولاتیان جی تمامیت پاراستی بن هر گریدای مجارین گرنگ تایبتی جیت ناو باشور کردستان و ناو بین هولیر و بغداد دا و که دیار هجماره که عربین ها ورده پشتوانیا هیزن عراقی دی ساعتین گنده پلکانه لسنور سرگران اتخاذن جی و جاره ایرشی رونجوان گند جیب کن هر گریدای و مجاره تایبتی جیب که اف نجاره یکمین اف هیرشتین انجام دان تایبتی جی زورداری ظلم خلقی وان نافچان تکرن افکار ما هیمن دل و زانیارین زیادتر بده بەڵێ گرژەکانی نێوان جوتیارانی کورد لەلایەک وە جوتیارانی عەرەب و عەرەبی هاوردە توانین بڵێن بەردەوامە ئێستا لە پەڵکانە ینی بارودۆخێکی نەخوازراوە هەیە هێزێکی زۆری سەربازی لە نێو پەڵکانە جێگیر کراوە عەرەبێکی زۆری هاوردە هاتوون و داوای ئەو خانوانەی جوتیارانی کورد دەکەن و دەیانەوێت ینی بە زەبری هێز هاوڵاتیانی کوردوە دەرنێن ئێستا فەرماندەی ئۆپەراسیۆن هاوبەشەکان سعات حربێش هاتووە ئێستا لە کۆبنەوەدای لەگەڵ عەرەبە هاوردەکان و هاوڵاتیانی کوردش لێرە گرت بوونەتەوە و بە هەموو شەوێک ئەو بڕێرە ڕەت دەکەنەوە کە خانوەکانیان ڕادستی عەرەبی هاوردە بکەن چمە لای چەند هاوڵاتیەک بۆەوەی واقعی گوندەکەروەها ئێستا لە پەڵکانە چی دەگوزارێ بۆی ببینێنان بگوازینەوە خاڵۆجان ئەمانە چییە و ئێستا لە پەڵکانە چی دەگوزارێ ئێستا دوای باسیوان لۆ دەکەم پێشەشی بە خێراتین جەنابتان دەکەم کەناڵەکەتان دەکەم ئێمە دانیشتووی سنووری ناحیە سەرگەڕانین لە ساڵانی باو باپیرانمان من بابم موالید 1970 حکوومەتی عراقی 1920 دامەزرایە لە ساڵی 1962 ژمردیە هەمووش ملکمان هەیە قۆچانی 1938 مان هەیە لە ساڵی 1963 عرس قومی هات بڕیارێکی دا گوتی سەر لۆ من و ماڵ لۆ ئێوە وردەکاریانە هەم کورد هەم عەرەب هەموو خەڵکی دەزانن ئەم وردەکاری و ئەم حەقەتە
ئێستا وەزعەکە چۆنە ئەو عەرەبەکان ئێستا هاتون چیانە ئێستا بۆ باسەکەم ئێمان لە ساڵ 63 دەرکرد ماڵیان هەموو تاڵان کردین لە 67 نیای 67 بە قراری عەبدوڕەحمان عارف مفۆزات دەکە یادی بەخێر خوالی خۆش بە لا مستەفا کرد ئێمە گەڕاینەوە بە دۆکانیان دەرکرد ئێمە گەڕاینەوە سونەکانی خۆمان لە 75 پاش شۆڕشی ئەیلول دووبارە کە شۆڕشی ئەیلول نەما بە تەوافەقی اتفاقی جەزائری کرا لە بینی شای گۆڕبەگۆڕ و سەدام حوسێنی گۆڕبەگۆڕ دووبارە ئێمەیان تعریب کردەوە من 20 ڕۆژ بوو معسکەرە و کاتی مال 1956 2023 لێرە بوون دوای 2023 ڕۆشتنەوە 2025 28 ساڵ ئێمە دەرکراین لە 28 ساڵ پاش پرۆسی ئازادی 2023 ئێمە گەڕاینەوە ئەوانە هەموو هەڵاتن و 16 ئۆکتۆبەر ئەوان هاتن باسی ئێستەمبول لە دوای 16 ئۆکتۆبەرەوە ڕۆژانە هێرش دەکەنە سەرمان ڕۆژانە داوای زەویەکانمان دەکەن یعنی لە زەلیلی دەژین بەڕاستی ئێمە وەسمان زۆر خراپە بەرامبەر ئەو عەرەبە هاوردانەوە عەرەبی ڕەسەنیش ئەو بەری دیسان ئەوانش تعدامان لێکەن ئەمە لەو گوندانە هەموو ئەوانی لە نزیک عەرەبانین و بە تایبەتی پەلکانە ئێمە ناحیەی سەرگەڕان چلویە گوندە دوو گوندمان عەرەبە دەستکاری نەکرایە لە پاش 2006 بەس ئێستا ئێمە دەکات 39 گوند ڕۆژانە لە وەزعداینە پەلکانەش باوابەیە پەلکانە بڕۆ هەموو گوندەکانی دەڕۆ بەس من یەک داواکاری مەیە بە ڕجا دای بەزێنە داوە لە بەڕێز کاک مەسعود بەڕێز دکتۆر بەرام وەکو سەرۆکی کۆمار بەڕێز مەلا بەشیر بەڕێز حکوومەتی کوردستان پەرلەمان ئەو هەموو لێژنەیە دەچی و دەڕوا لە بۆ پارەی لە بۆ میزانیە و نەبی لێژنەیەک لە پەرلەمان لە حکوومەت پێک بێنە بنێرنە بەغدا چارەسەری ئەو سنوورەی بکەن سوپاسی بەڕێزدار ئەوانش هەموو ئیساڵی 900 ئەوەی تەماشا تەسویری ئەو ڕسمانە بکەن ئەو زیانە هەموو 800 قسوورە ئەوانە ئێمە پیرمە 1892 ئی کەریم حوسێنی ئەمن ئەحمەد سولێمان کەریم ئەوەتانەیە ئەوە ماممە ئەوە ئیبابمە ئەوە ئیماممە هەمووی 1892 ئەمە لەو منتیقی ژیانە 1892 ئێستا کە دەرمەڵە ئەنگۆ یێرکانە نینە ئێ بە چه حەقێک لەبەر زمانی حزبی بەعەز ئەوانە دەرێن ئەمە ئەوەی ملکێمان لۆ کرایە یعنی لێرە لە بوومە عقدیان لەسەر تاپۆیەکانی ئێمە کردیە زۆر سپاس گردبوونەوەیەک هەیە لێرانی هاوڵاتیانی گوندی پەڵکان هەروەها هاوڵاتیانی سنووری گوندەکان هەموو لێرن ئەنی گفتوگویەکی نێو خۆیان هەیە چاوەڕێی بڵێ هاتنی فەرماندەی ئۆپەراسیۆناوە بەشەکان سات هەربیە دەکەن چەند هاوڵاتیش لێرە وەردەگرم لە پەڵکانە چی دەگوزارێ خاڵەوە ینی ئێستا چارەسەر بۆ بارودۆخەکە چییە باسمان کرد پێشێستا ئەخە چی دووبارەکەینەوە مە ئێستا قسەمان کرد پێشێستا چیت هەیە چی جوابی چیت دەمەوە لە پەڵکانە ئێستا چی دەگوزارێ لە پەڵکانە ئێستاکە عەرەبی بەدووەکان خڕبوونێتەوە لە دیوەخانی شێخ عەلی حەواس ئێستاکە قاید عەمەلیاتی کەرکووک چش هاتووە ئێمە دەزانین مەبەستەکە لە چدایە کە داوا دەکەن چەند خانوویشیان بدەنێت چەند ماڵەشتکە عەرەب بینەوە ئێرە بینەوە گوندی پەلکانە بەلاکن گردبوونەوەی ئەو خەڵکەی وادیتان لە دەور پشتنی ژەوەستاون وەستاون دژی ئەو داواکاریەیە ئێمەش ئێستا چاوەڕێی بەڕێز قاید عەمەلیاتی کەرکووک دەکەین بێتە لامەن بزانین داواکاریەکەی چییە ئێمە لەگەر یاساین هەر شتێکی یاساییبی ئێمە لەگەڵین بەڵام ئێمە هەموو شتێکمان هەیە کە بەلگەمان هەیە کە هەموو شتەکانی ئێمەیە ئەوانە هیچیان نییە ئەوە وەزعەکەی حالیان لەم دقەیە پاشی سعاتێکی دیکەش کە قاید عەمەلیات هات ئەو کاتە دەزانین چ دەبی و چ نابی بزانین پرسیارەکانی چییە بەڵێ ئەنی کاک محەممەد ئەو بەڵگانە چیە پێت وڵای ئەو بەڵگانە هەموو بەڵگە یاساییە ئەو زەویانە و ئەو خانوانە هەمووی دەسەلمێنێ کە مولکی ئێمە مولکی ئەو خەڵکەیە بەڵام مەوزوعەکە تەنها هێزە بە یاسا ناتوان ڕوبەڕوو ئێمە بنەوە مەوزوعەکە هێزە دەیانەوێت لە ڕووی هێز لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەرەوە دەیانەوێت زەخت لە ئێمە دەکەن بەهێز تەسلیم بین ئێمە بەهێز تەسلیم نابین ئەجینا لە پاشی ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر نەیانتوانێت یەک عەقدی تازەکەنەوە یەک خانووی بەڕێ قانون کرد شکایەتیان زۆر کردیا هەموو شکایەتەکانمان کوچەڵ کردەوە هەموو دادگای خۆی دادگای حکوومەتی عێراقی حەقی بە ئێمە دایتەوە بەڵام ئێستا دەیانەوێت لە ڕووی هێز ئەگەر لە ڕووی هێز دەکەن وەکو سەدام حوسێن دەکەن پیرۆزیان بی
بڕیارەکە لە بەرژەوەندی ئێوە نەبوو خەڵکێرە هەڵوێسی تەمان ناڕازی دەبین ڕوبەڕووی دەبینەوە عینەن وەکو چەند جارە و شەڕە بەرد و نازانم چی هەموو ڕوبێڕووی ڕازیش نابین یەک بلۆک بدەینە بە یەک کەس لەم دێ سپاس ئێمە هەنی پێیان وتەی هاوڵاتیانی گوندی پەڵکانەوە سنووری سەرگەڕان بوون بە گشتی ئەوان بە هەموو بەڵگە یاسایەکان دەڵێن ئەو خاکە و ئەو خانوانێک ئێرە مڵکی ئێمە و بەی شێوەیە دەستبەرداری نابین و نایدینە عەرەبە هاوردەکان. تایبەت بە ئامارên herî dawiyên vayrosê korona li Herêma Kurdistanê 6 kesên din koronayê canexweş dezdan 197 kes jî tûşî koronayê bûn. Wezareta Tenduristiya Herêma Kurdistanê belav kiriye ku 24 demjimêrê derbasbûyî de 197 kes tûşî vayrosê koronayê bûyne, 6 kesan jî canexweş dest daye, 356 kes jî çareser bûyne. Bi sihetan hal Herêma Kurdistanê 99,946 kes bi koronayê ketine. Ji vê hejmarê jî 3273 kesan canexweş dest dayne. Li Iraqê bi giştî jî 23 kesên din vayrosê koronayê ketin. Wezareta Tenduristiya an ku canexweş dest dan. Wezareta Tenduristiya Iraqê belav kiriye ku 24 demjimêrê derbasbûyî de 1347 kes bi koronayê ketine, 23 kesan jî canexweş dest dan. Heta niha jî li Iraqê 12549 kes bi koronayê canexweş dest dayne, zêdetirî 572,000 kes jî tûşî vayrosê koronayê bûyne. Serokê Fransa Emmanuel Macron ragihand wan derfeteke baş de Oktobera derbasbûyî de dabûne Tirkiye lê ew kiryarên xwe yên di têkderane de berdewam bûyne. Erosa Macron got jî sizayên nû yên ser Tirkiye nîşana wêyekê ne ku Yeketiya Ewropayê kiryarên têkderaneyên Tirkiye qet qebûl nake. ئەوروپا توانەکانی خۆی نیشانی تورکیادا بە ئاماژەکردن بە سەپاندنی سزا دەبێت کارە تاکلایەنەکان لە ڕۆژهەڵاتی دەرێنەوە ڕاستکۆتاییان بێت. لە مانگی ئۆکتۆبەری ڕابردوشدا دەرفەتێکی دیکەمان بە تورکیادا و مەرجەکانی خۆشمان سەپاند. بە کۆدەنگیش ئەومان بۆ دەرکەوتووە کە تورکیا بەردەوامە لە کردەوە گەیسەڵکاریەکانی. ئەوروپا هەمیشە کراوەیە بۆ گفتوگۆ بەڵام سیاسەتی شەڵاژاندنی سەقامگیریش قبول ناکەین. لەم ڕۆژەوە داوامان لە بەرپرسی سیاسەتی دەرەوەی یەکێتی ئەوروپا کردووە. بەردەوامی بەکارەکان بدات لە پێناو دووپارکردنەوەی گرتنەبەری ڕێو شوێنی دیکە. پێداچوونەوە بە تەواوی پەیوەندی سیاسی و ئابووری و بازرگانیەکان لە نێوان تورکیا و یەکێتی ئەوروپا لە مانگی ئاداری داهاتوودا. شالی خۆ ڕەجەب تایب ئەردۆغان jî daxwaza danûstandinên Emerîka û Yeketiya Ewropayê dike. Serokkomarê Tirkiye Recep Tayyip Erdogan amaje pirsgirêkên gel Emerîkayê û Yeketiya Ewropayê jî kir û te kes kir ku çi pirsgirêkek nîne ku bi danûstandina neyê çareser kirin. Her iki tarafın da asla görmezden gelip پەیوەندی سیاسی و ئابووری قوڵمان لەگەڵ هەریەک لە ویلایەتەگرتوەکانی ئەمریکا و یەکێتی ئەوروپادا هەیە. هیچ لایەنێکیش ناتوانێت پشتگویان بخات یاخود سەرکێشی بە زیانەکانەوە بکات. هیچ کێشەیەک نییە با گفتوگۆ و هاوکاری چارەسەر نەکرێت. گشتی سەرکارڤدارên civînên Yeketiya Ewropayê bi taybetî jî danîna sizan li ser Tirkiye herî dawiyê ku Emerîka jî taybetî jî biryareka Osadê bide taybetî jî siza ser çendîn kesatiya kompaniyên Tirkî bêdayîn ve hevkarê me Azad Altunp aweke rastaxû ji İstanbulê zanyariyan bide. Azad tevdemê te baş herî dawiyê Tirkiye çi bersivek heye ji bo danîna sizan jaliyê Yeketiya Ewropayê û Emerîkayê ve ser Tirkiye. Ew dê çawa danûstandinan dest pê bikin ku weke Recep Tayyip Erdogan bêje çi pirsgirêk nînin bi danûstandinan çareser nabin. Belê ciwan ez naxwe berdewam bim ji vê hevok ku te dest pê kir Erdogan di heman demê de dibêje asas ev biryarên ku jaliyê Yeketiya Ewropayê hatine ragirtin yên ku ew biryarên do hatine ragirtin û ragihandin têne wateya daxwaza destpêkirina müzakereyan yani welatên Yeketiya Ewropayê dixwazin li gel Tirkiye müzakereyan bidin destpêkirin. Ji bo vê jî ew bi taybetî proseya biryarên sepanan ya kiryaran avêtine meha adarê yani ya sala 2021 ji aliyê Erdogan ve Serokkomarê Tirkiye Recep Tayyip Erdogan ve ev biryarên tu wateya van biryarên ku ji aliyê Yeketiya Ewropayê ve hatiye ragirtin û ragihandin ji aliyê bi taybetî hukukî ve tu bersiveka wan li Tirkiye tune. Heta dibêje
انجامنامه جبینا سروک حکومت و دولت یکتی اروپای او لیستوکا چند ولات دنوا یکتی اروپای د کو دخواستن دیجی ترکیه بریار بینه راگرتن و سزالت دیجی ترکیه بینه کاریگر کرن لدیجوان او لیستک بالا هاتی درخستن یعنی لیستک با آویده چویه او داخوازه به طایبتی لیستک آن دبرده که اشارت که ترکیه به طایبت فرانسای اشارت که یعنی دست اشارت که سروک کماری ترکیه رجب طایب اردوغان وقت ازانین فرانسای زغط لیکتی اروپای کربون جبو کل دیجی ترکیه با آوی که گشتی ولاتی لیکتی اروپای پروسیاس زادانه بدنه دست بیکرن بله بریا سروک کماری ترکیه رجب طایب اردوغان جوان وزارت کاری دربه یا ترکیه جی داخوینیک را گهاند و هر وها داخوینیک خدا وزارت کاری دربه یا ترکیه ریاکسیونه که لدیجی وان بریارن کو هاتنه را گهاندن نشانده ده و دبیجه دیه کو دیه کوچره ده جی ده جوینا لوتکیا یکتی اروپا یا سروک حکومت و دولت یکتی اروپا ده به طایبتی لسر داخوازا هفکاریه ولاتین یکتی اروپا و هر وها به مبستا وتوی هندک بریارن شرمزار کرنه هاتو بونه بجه کرن دنوا وان بریاران ده اب یک به طایبتی جالی اخلاقی و هر و حقوقی و نتشتکی درسته و ترکیه ویک رد که ترکیه دواره به طایبتی پروسه دریانه براست هر وها کشیا کبرسه دیسا دمان دمیده پروبلمین کل دورا اگه رود دن هر جار آرامی و استقرار دگره جبر به که گلک جاران ترکیه به شرط و مرج خواسته وان پروسین و هفدیتنین استکشافی بردوام بکه لگل کو گلک جاران یونانستانی هلوستک شرخوازی و هر وها دجبرانه یا دیجی ترکیه بکار آنیه جی لوما یکتیا اروپای دبیج به هلوستا خویا دو آلی دو قولی و هر وها دو بندیه برده آلیه کی و هر وها با اوی که حقوقی تبگره داکو بکار به دبی وریده لگل ترکیه پروسه که بردوام بکه دیسا دبیجه وزارت دربه دبیجه او بریارین به طایبتی کوهاتنا را گرتن جی تو آلیوان ین حقوقی تننه دبی وریده هم ترکیه هم جی کبرسا باکورش سال 2004 وربه دواری خباتین سونداجا به طایبتی لدریان نبراست جبوکو لوی دفره و لوی حرمه پروسه که آرامی و آشتیه و هر وها بلندبونا آبوریا پیوندیا ترکیه ولاتین دفره زیادتر به حودایه یکتیا اروپا جید به وی که ببینه اولو گوری وی که تفگر لیبله اروپا بوان بریارین خواه بشوی که یک آلی تفگریه دبی وریده وزارت دربه یا ترکیه رخنه که تند یکتیا اروپای دگره و هر وها هلوست وان یا دوبندانه کو جالی ترکیه و اف بریار بیو آوی تینه خواندن پشتی وی داخوینی سروک کماری ترکیه رجب طیب اردوغان ایرو پشتی نمیجا نیورو داخوینی اکراگاند و دوی داخوینی خود برین آجی ما بحثاوی که کر کو او جی دبیجه وی دمها آداری دجی تو بریارین ندجی ترکیه نه نستاندن جبر کو ترکیه یک جو شریکین هری مزن یه ولاتین یکتیا اروپایه هم جالی سیاسی چاندی هم جالی آبوری به جوان یا راستی جالی انیا حکومت و دستراتا ترکیه به ریاکسیونه که بیاویت نشاندن لبله لگل و به طایبتی داخواز یکتیا اروپای کو راپورت هاتی خواستن جه کنسه اروپای و جه کمیسریا بلند یا پولتقین دربه یا یکتیا اروپای یا درباری تکیلین دنابارا یکتیا اروپا و ترکیه ده که دناباوی ده هندک سرناف جهاتنه داخواز کرن کاگلو پروسیا دریا نوراست کبرسه بحراگه هر وها بجارا سوریه ده چه پیوندی هنه لگل ترکیه ین یکتیا اروپای دبی درباره ده جبوکو بگی جماع مها آداری راپورتا که گله کی برفره هاتیه خواستن کو بریارین تونتر لدیجی ترکیه بینه راگرتن لعالیه کی بریارین ببی اوی این مترسیداره نه لعالیه کی لترکیه جی سروکمار ترکیه رجب طیب اردوغان ve helwest û biryara ragandina Avrupayê jî bi awekî negatif nabîne. Yani dibêje esas ew biryar ew lîstoka çend welatên di nava Avrupayê de ku dijî Tirkiye tev digerin vala derxistiye. Yani hem Yunanistanê hem jî Fransayê di bîwarî de îşaret dike Serokkomarê Tirkiye Recep Tayyip Erdogan. Li eniya bi taybetî Tirkiye ev yek çawa tên irxandin Ciwan wek tê zanîn gelek caran ji aliyê aborîne san ve ji aliyê çavderên siyasî ve ji aliyê bürokratên
سیاسیین دنوا به تایبەتی وێ پرۆسەیە پەیوەندیên Tirkiye وەکتیا Ewropayê de jî helwesta Ewropayê gelekî kritik dinirxênin û dibêjin divê serdama ku navbeyna Tirkiye û Amerîkayê ji ber kirîna S-400 jî hatiye asteyek eşkestî û her wiha Amerîka jî li ber fersendekê ku li dijî Tirkiye proseya sizayan bide destpêkirin ji ber ku Tirkiye ew S-400 standine eger ku Tirkiye peywendiya xwe li gelek te Ewropayê jî têk bibe wê ji aliyê û siyasî û her wiha aborî ve Tirkiye li deverê bi tena serê xwe bimîne di qada navdewletî de jî wê Tirkiye ji aliyê siyasî ve gelekî bikeve nava tengasiyek emazin jiloma em dikarin bibêjin ku ev biryarên ku hatine ragirtin divan demên pêşeme de wê serê Tirkiye bi awekî siyasî û aborî gelekî bêşîne ciwan ji İstanbulê efkarê me Azad Altûnpayekê rastexwazanê dan zûr spas bu Azad her girêdayî mijarê bi taybetî ji ew biryarên herî dawiyên ku piştî civîna yeketiya Ewropayê hatîne dayîn tê pêşbînîkirin jî sizayên tûntir bên standin ji yeketiya Ewropayê û ji Amerîkayê jî ve dijî Tirkiye li bizanî kadê karvedan çabin rasta axiftina Erdogan yan jî yani berûvajiye mêzîletir ser vê mijarê pirasîn berês Fethullah Elçî çavderê siyasî ji İstanbulê priya Skypeê gelmede berês Fethullah ev demeya baş Erdogan bêje ew lîstikvanên dijî Tirkiye bi taybetî ji Yunanistan û Fransa ser neketîne danîna sizan 2021 jî ser nakevin axiftina Erdogan rasta yan jî danana sizan li ser Tirkiye ji aliyê Ewropa û Amerîkayê ve êdî bûye ciddî Silav û rêz dem baş ji bo we gelek spas dikim ku we û derfet da me em tevil li vê weşana zindî bibin yani yekitiye Ewropa ya rastî gelek caran li derheqê dewleta Tirkiye'de dixwazin yani dibêjin ku ser devî dibêjin em hinek gav diavêjin em Tirkiye ciza bikin lêbes ev li ser devî tê gotin wextê yani demê we jî gotê yani Tayyip Erdogan yani van tişta dibêje beryanaha yani li Avrupa yani yekitiyen Avrupa kombon li derheqê Tirkiye'de xwastin hinek biryar bistînin lêbes wekî wan jî gotî li derheqê Tirkiye'de çi ciza nehat dayîn dewletik wek Fransa wek Yunanistan wek Kıbrıs li dijî Tirkiye xwast gelek tişt yani kirîn bên pêkanîn lêbes yani yekitiya Avropa ji gelek dewletan tê pêkanîn ji bo wê çendê rast e hin dewlet dixwazin li dijî Tirkiye hin biryar bidin stanîn lêbes gelek dewlet jî hene piştgiriya Tirkiye dikin û di lehê Tirkiye'de yani diaxivin û gelek biryara didin ji bo wê çendê û esasen ez dixwazim li vê derê tiştekî din bêjim yani yekitiya Avropa yani durrîtiyê jî dike gelek caran çima wextê ku yani eger dixwazitin li derheqê Tirkiye'de hin gav biavêjin hinek ciza bidin kirîn çima wextê ku mesele dibe mijara Kurd wextê ku mesele di ser aliyê demokrasiyê ve ji aliyê mafên mirovan ve û wextê ku mesele dibe pirsgirêka Kurd çima ji bo wê çendê çi gavine avêjitin ew jî wê nîşan dide ku yekitiya Avropa jî yani bejrewendiyê wê çi bin menfietê wê çi bin li gorî wî hereket dike yani hin bînin vê carê jî ciddiyet nîne danîna sizan de heta 2021 û adarê jî vê carê jî berjandî dê bi serkevin taybetî jî berjandiyên siyasî û aboriyên nêvbeyna Ewropa û Tirkiye'de bele yani ev yani yekitiya Avropa û devletin Avropa yani gelek tiştan dibêjin ji bo me girînge ku mafên mirovan ji aliyê demokrasiyê ve gelek gavên baş bê avêtin lêbes li ser devî ev tên gotin dîsa carekê din me dît ku yekitiya Avropa ji ware ya herî mühim û girîng çi ye yani yani difekin ku menfietê waçine li wê mêze dikin li gor wî hereket dikin ev yeketiya Ewropa û Tirkiye lê ez behsa Washington û Enqereyê bikim vê carê yani Tirkiye demeka hestiyar da derbas be demekê Kurtiye Donald Trumpî maye êdî îdareyeke nû serkirdatiya Joe Biden bikeve ser hukm nava Amerîkayê da Donald Trump jî îmza ser çendîn biryaran danîna sizan li ser Tirkiye kiriye taybetî jî kirîna sîstema S-400 taybetî jî kesatî û kompaniyeyên leşkeriyên dava Tirkiye'de ev jî zextekel Tirkiye tê kirin yan jî ew jî berjewendî dê bi serkevin nêvbeyna Washington û Enqereyê de
بله اف يعني برسيارك gelek gireyim bu spas dikim ji bo ve persyara we yani wekî hûn dizanin dewleta Tirkiye endamê NATO'ya ye û sala 1952 de bû endamê NATO'ye yani eger ku dewletek endamê NATO'ya bitin lazim e ku yani kararên NATO'ya çi bin lazim e li ser wan esasa حرکت بکتن ایرو وگا و اگر کو یعنی ناتو یعنی ترکیه گریدای ناتو بتن و دولت کوک امریکا بیشتن ام قبول ناکن هین اف فوزن از 400 یعنی از 400 هون بستینن اف مافی امریکایه و yani kabul kirina van füza yani az 400 jiboy Amerika nebaşe u der haqqi ve de وقتی کو جو بایدن هات لسر کرسی رینش تدوی باوریه دمه کو در حق ترکیه ده و هنک بریار بستینه کو هنک جزاکرین جوی چه به یعنی دولت ترکیه دما هنج دزانن yani dema Osmanlı'ya dest pedike hatta İro Komara Türkiye devamlı Türkiye yani politikaya ki denge lehistiye. Vakti ku yani becrevendiye ve menfiate ve likijan ali be bir şekli gavavetine carcaran خوان نزدیکی روسیا کریه جارجاران خوان نزدیکی امریکا اروپا کریه لباس پشتی کو هف پیوانا 1952 yani bu dahil NATO'ya bu o efte ve vate ku yani çi kararı NATO'ya ben standın lazım et Türkiye'yi bejdari van bir yarabın ve kararabın lugor ve hareket bikin yani kabul kirina yani hef peyvana beyn Rusya ve Türkiye'de ne mümkün ku Amerika kabul nake u NATO ve kabul nake u gelek gav ve ben avetin der hakkı Türkiye'de. د سیاست درڤدا جالی ترکیه و توشی گلک پرزگیری کوالازیان هاتی لی سری همویان دا بونمونه لگرینا گاز و نفته ناودریا ناوراز دا بتایبتیجی قبرس و چاره سریا سیاسی جبوی سوریه جی او جی جبوی مجارکه گرنگه تایبتیجی گوهرینا سیاست درڤ جالی انقره و دی پیش بینی کرن ددمید پیش دایان جی جبوی 2021 یک جوان فایلا بگوهره قربانی فایلا کدم که بله yani وکه گوتی کو yani مسئله دریای سپی جبوی گلک دولتان گلک گرینگه به وارد دولت ترکیه او yani بحر سپی وک جهه کی گلک مهم گرینگ شخوره دبینه کو الوی داره نفته دیگره هون دزان الوی داره لیبیا و ترکیه لهو هاتن جبوی به چنده zaten اف پرسکرک درکت هوله جبوی بحر سپی yani روسیا ببورن فرانسا و دولت یونانستان و قبرس اف مجاره قبول نکر اف yani کرینن اکتیا اوروپا در حق Türkiye'de خواستین بدن کرنجی او سر نکد به شکلی یه چه بکن و Türkiye قانع بکن Türkiye بدن سکناندن دمکی Türkiye جبوی yani جبوی بجروندی خوین yani روجهلات ناوین وان گاوا داویشه لباس وکی پراتیکی عالی پراتیکی و Türkiye yani نکاره چه گاوین پراتیکی با ویژتن بعضی سر دوی جارجاران yani وقت دم دخوازه هنتش دبیجتن لباس عالی پراتیکی و نه ممکنه لبحر اسپی ترکیه بکاره بستنگه خواب دولتن مازن سر رای هبونا برسو داخوانین تند و گرم جالی اردوغان برانبری وان بریارین هریداویه لی اخفنکه نرمو يعني يا مازنجي هي جالي اردوغان واتيا قوتن او جدا ماكو قوتي چه پرزگیری کو آلوزینین دانستاندنا چاره سر نابن يعني چاره سر نبن ما بس اردوغان چه تی پیش بینی کرن ابخو و جاره دست بکن دانستاندنا پی دست بکرن تایبتی جیل انقره جبوی چاره سر کنا وان پرزگیری کن هی کو تایبت سیاست در و ترکیه دا گلک آلوزی جه در کتینه بله yani beriyan ha çan saat Ömer Çelik ji tweetek avet lwe derede gotiye ku devleta Türkiye devleteki Avrupiye u bere xwedaya Avrupa yani ev çiye dîsa di gotinin xwe de hinekî nerm da axivin hinekî yani lehê Avrupa'da da axivin ji bo çi dixwazin cardinê danûstandinê wan û yekîtiyen Avrupa dest pê bike
و یعنی وکو هون جو دزانن سال 2011 و 2013 ده حکومت ترکیه و سروکمار ترکیه برز اردوغان لگلک مثلا ده گاون باش آویتن مثلا کردان جغینی مثلا علویان و مثلا بیرو باوریان ده هنه گاو باش آویتن لی پشتی اتفاق حکومت اردوغان و پارتیا باچلی مهبه اتفاقی لگل هفدانین گلک مثلا جعالین مافن مروان جعالین دموکراسیه و هاتن بن پیکرین جبوی و چنده جی اوروپا جار جاران یعنی نرازیبون قوانیا سرزمان و ترکیه یعنی حکومت طایب اردوغان دما کل گل مهبه اتفاق دانی بیا راستی و خو به دست خو داوی خو پرزگریکا پیوندی چی بو پیوندی خود بو لپر اوای باب طیبت جاف مجار گرمی هات بحث کردن برای فتح الله الچی چافدری سیاسی ج استانبول پریاسکای پیدیل مدابون زور سپاس بویوان بلوسخانه امریکا یا سوریه راگهات ایرشن ویداوی العین عیسی و تلتمر گفل سر آرامی نافچه درست که بلوسخانه امریکا سوریه داخلیه که دراگاند یکو کریارین تونتین ویداویه لعین عیسی و سریکانیه و تلتمری جی گفوان لسر آرامی و اولهی نافچه بگشتی درست که داخل جتوا آلین شرکر جلوان نافچان کرد یا آگر بستا کش جتما 2019 بهاتی راگاندن پارێزن و روش آرام بکن داخلانی خدا بلوسخانه امریکا تحوی آنکو تقین دوی یا سریکانی جی چه بوی شرمزار کرد و گوت انجام های تقینه دا 2 سربازین ترکی هاتی نکشتن جگری افسروکاتیا ریفبریا خسر بدران چیا کورت راگاند روسیه چو دخوازی جوان نکری نکوان عیسای والا بکن و رادستی حکومت سوریه بکن جالی خواجی و سروکا دسته جبجکار انجمن سوریه دموکرات الهام احمد جگوتیه آلین کو گارانتیا آگر بستید کن بر پرسن جبن پیکرنین ترکیه الوان نافجان بشروجا باجاروك عين عيسى دناف برا حسد روسيا وتركيا دهينا ديارة ددمكي داكو بحثا رادست كرناوي باجاروكي جريجيما سوري رد هات كرن جبو دور كرن جو اوبراسيونك سربازيات تركيانو حسدت بيجه هشتا جي روسيا تو غاف جبو آرام كرنا روشالوي باجاروكي ناويتنا ام دوی درباره دا بدران چیا کرد جگری هفسروکاتیا ریوبریا خسر جمعیت نزدیکی حسدره گوتیا روسیه تو دخواز جوان نکرنه که باجاروک عین عیسی بجه بهلن و رادستی حکومت سوریه بکن بگوتناوی تشتن هالوی نافچه چید بد ناف براوان و روسیه ده هر او هماهنگیا بریانه های که د چارچوبه میکانیزم هف بش ده تکرن که او میکانیزم د دما ایریشن ترکیه ده لسرسرکانی و گریسپی هات بودانین بدران چیا کرد گوتیه جی حتی نهاتو تگهشتنه که روسی ترکی چیناویه درباره دستاوردان ترکیه دنافچه ده تکز جی کر اگر هلوسته که جدیه روسیه درباره بن پیکرنن ترکیه ده نبا ویده مید با کوری کفتنه که وشارتی دناف برا انقره و موسکو ده هبا هر دوی درباره ده الهام احمد سروکا دسته جیبجیکاری انجمن سوریه دموکرات ده تویته که ده نویساند بو گو او سر ده روزانه ترکیه و کومن بسربه آست شر لتلتمرو عین عیسی بلند کرنه الهام گوتیه آلین کو گرنتیا اگر بسته کرین برپرسن ده بر بن پیکرنن ترکیه ده حتى نهاجي آلية روسي بحث روشا لعن عيساي وأجرا جهشتن بريكفتنا كيلوين عفشي دناف برا حسد وريجيما سوريا دا نكريا باجاروك عن عيسى خد يجرنجية كاستراتيجية هردو بارز جهن حسكي وحلب بهذا جرد دا لسريا امفور يا نف دولتي دكبا وج صالة 2015 و ددستي حسد دايا فرمانداری ناوندی ازن امریکا راگاند نزدیکی 900 سربازنوان السوریه هنه فرمانداری ناوندی هیزن امریکا کنس ماکنزی راگاند حتی نو کن نزدیکی 900 سربازن امریکی ناوا سوریه دهنه وان وی دماداوی دا زری پوشن جوره برادلی شاندینوی نافچه جوی پاراستنا هیزن خو فرمانداری امریکی اشکره کرجی پشتی بویرات نفبرا هیزن وان وین روسی دل با کوری رجالات سوریه وان ایدی بریار دا زری پوشن ام تو برادلی لوی نافچه بلاف کن گود جی پتاگون دید دم نها گنجایش بوی شاندنا زری پوشن جوره برادلی جوی با کوری رجالات سوریه مکنزی درباره ایران جدا گود هشتا ایران گفه هری مازنه لسر آرامیا الرجالات ناوی
کاروانێکی نوێی کوچبەرên سووری ku 305 kesan pêktê ji Kempa Holê derketin û ber bi gund û bajarên xwe veçûn. Gorî berpirsê Kempa Piraniya wan bajarên Reqa û Tebqayê ne, bi gotina wê jî heta nûke nêzîkî 6500 kes ji Kempa Holê derkeftîne vegerine ve ser mal û halên xwe. Ew derxistina wan jî dat berdewam bin heta ew kemp ji Sûriyan êdî were vala kirin. پشتی دەمەکە درێژش کۆچبەریە ئەنها هێدی تێنە دەرخستن و بەرێ خوددنا باژار و ناوچەیان خوا حەیاک و دەست بە ژیانەکە نو بکەن. کاروانێکە نو گۆژە 105 ماڵباتên کۆچبەرên سووری yên lê Kampa Holê ya ser bi parêzgeha Hesekê ve diman û direwşeke pir dijwar û alozda dijiyan ji aliyê rêveberiya Xweser ve hatine derxistin. Bi gotina wan koçberan ew ji jiyana di kampê de bêzar bûne û dixwazin derkevin heya pêşa rojeka baş ji zarokên xwe re peyda bikin. Em duê baweriyê debûn beriya niha ji kampê derkevin heya rewşa me baştir bibe. Bêguman wê baştir be jî bi taybetiya zarokên me. Ji ber jiyana di kampê de gelekî zehmet e û tu pêşe roja wê jî nîne. Ji ber vê yekî jî em dixwazin derkevin. Li aliyekî din jî berpirsê kampê dibêje. Heya niha nêzîkî 6500 koçberî ji kampê derketine. û ber bê dever û navçeyên xwe veçûne. û dê rêveberiya Xweser li ser derxistina tevahiya koçberên Sûriyên mayî di kampê de jî berdewam be heya ku ew kamp ji Sûriyan vala bibe. Ev qonak koçberên bajara Reqa û Tebqa li xwe digire. Hejmara wan 105 malbatên ji 305 kesan pêk tên. Heya niha koçberên jî kampê derketine tevî van malbatan gihane nizî 6500 kesan. Bêguman rêveberî li ser derxistina tevahiya Sûriyan ji kampê wê berdewam be. Kampa Holê bêtir ji 7000 kesan li xwe digire zêdetir ji 10,000 jiwan zarok û jinên Daişeyên biyanîne li gorî rêxistinên mirovî û navdewletî ew koçber ji ber nebûna çavdêriya tenduristiyê û kêmbûna xwarin û avê di rewşeke zehmet de dijîn. û piştî belavbûna vîrusa koronan ha rewşa wan xerabtir bûye û bi hezaran jî caverê dikin got derkevin û vegerin gund û bajarên xwe. Rodî Hesan, Kurdistan 24. Komên dijberiya Sûriyê vêcare 16 welatiyên Kurd ji derdora Efrînê girtîne. Ranga Sûrî ji bo mafê mirovî belav kiriye. Komên dijberiya Sûriyê girtin li ser gundê Beîyeyê bi ser şêrawa ve 15 welatiyên Kurd jî ji gundî desteser kirîne. Li gorî Rwangeyê sedema girtina wan kesan neya diyare nayê zanin jî ew kes berev çi cihekî ve hatîne veguhestin. Rwangeya majapeyekê jî kiriye. Komên çekdar jineke Kurd li gundê Fafirtên yê ser heman bajarokî ve bê sedemeke destnîşankirî desteser kirîne. Mafparêz û saziyên mafê mirovî amarên binpêkirinên mafên mirovî nava Tirkiye Bakurê Kurdistanê ji daragihandin. Girt daxwaniyan da bal hate kişandin ku sedemên serekeyên zêdebûna binpêkirinan neçareserkirina pirsa Kurdiyet nava welatî de. Diyar jî kirin ku mafê jiyanê serî da hemû warên jiyanê jî da mafê take kesî û civakît asteka gelek zêde û metirsî da ye. Li Tirkiye û Bakurê Kurdistanê di sala 2020 da 12 kes bi çekberdana hêzên ewlehiya Tirk, kêmtirîn 2 kes dibin seyareyên hêzên ewlehiyê da mayînê canê xwe ji destane. Di şer û pevçûnan da 20 ciwan sivîl, 225 kes hatine kuştin. Li girtîgehan 49 kes, di encama êrişên nijadperestî da 10 kes, li nav hêzên ewlehiyê bi awayekî biguman 10 kes canê xwe ji destane. Ev bêhukukî bê adaletî Serokê Komeleya Mafê Mirovan îhadeyê Şaxa Diyarbekirê Abdullah Zeytun da zanî ku di raporan da xuya dibe ku li Tirkiyeyê polîtika û hişmendiyeke ku binpêkirina mafê mirovan asteng bike kêm an jî nîne. Loma jî mafê jiyanê di serî da di hemû mafê mirovî de binpêkirin pêk tên. îro em bajarê xwe da welatê xwe da ev mafên tên binpêkirin em dinêrin
ev tiştana tev ne çare serkirine prskreka Kurde. Mesela Kurd bi müzakere ki demokratik u bi diyalog ki were çekirin binerin ev mafana ev binpekirana ev geleki kêm bibe ji ber wî kî em ser adaletê û mafên mirova em ê bixebitin em ê vê tekoşîna xwe berdewam bikin. Mafparêz balê dikçînên kulgirtîgehan jî rewşeke gelek xeter heye û ji ber mafên girtiyan tên binpêkirin jî greva birçîbûnê dest pê kiriye û bang û daxwaz hat kirin ku mafê girtiyan bê bicîkirin û demek zûtirî jî çalakiya birçîbûnê bê rawestandin. Hukuk dema mevena jî dî. Nûnerê Diyarbekirê Waxa Mafên Mirovan a Tirkiyeyê Murat Aba jî dazanî ku binpêkirina mafan ji daneyên ragihandî gelek zêdetirin. û li gor daneyan jî rewşeke ji aliyê binpêkirin û xeteriyan ve berfira û zêde aşkere bûye. Di Tirkiyeyê ji her alî ve meriv kare bêje zêde bû ji 2019 vir ve mafê binpêkirina mafê jiyanê jî, işkence dîtin jî, qedexeyên dervelerketinên jî giş li vir zêdetir bûne. Mesela sala îsalê di 2020 de heya nehake em ji hem xebatkarên dokumentarên TV hem ji jîhadê em karin bêjin bîst sivîl jiyana xwe ji dest dane. Li gor rapora ragihandî li Tirkiye û Bakurê Kurdistanê di 11 mehên sala 2020 de ji ber kêmasiyên bergiriyên karkirinê kêmtirîn 2032 kes canê xwe ji dest dane. Kêmtirîn 26 cin hatine kuştin. Tundiyên li ser jin û zarokan heta asta 178 zêde bûne. û dîsa mafê azadiya derbirînê û demokrasiyê jî bi giştî hatine binpêkirin. Tenê li Bakurê Kurdistanê ji bo 48 şaredariyan qayîm hatine danîn û mafê xwe îfadekirinê jî wek tawan li ser welatiya hatiye bikaranîn. Sidik Eren, Kurdistan 24, Diyarbekir. Li gorî saziyên tenduristî hetanûke 232 pizîşk û xebatkarên tenduristî ji ber vayrosê koronaya canê xwe ji dest dayîne. Rasta ji bo bîranîna xebata wan kermandan li Enqereyê heft sazî û rêxistinên tenduristî li ber Wezareta Tenduristiyê xwestin bi bernameyekê hevalên xwe bîrbînin. Lê penceta vayrosê koronayê hêzên asayişa Tirkiye destûr neda bername û daxuyaniya saziyan. Bakanlığı sağlık çalışanlarını görmüyor. Li Enqereya paytexta Tirkiye heft sazî û rêxistinên tenduristiyê xwestin li pêşiya avahiya Wezareta Tenduristiyê ji bo xebatkarên tenduristiyê ku di dema pandemiyê de canê xwe ji dest dane bernameya bîranînê çêkin. Lê belê hêzên asayişa Tirkiye bi hinceta pandemiyê destûr neda bername û daxuyaniya saziyan. Li gel ku parlamenterên CHP û HDP jî di bernameyê de amade bûn. Dîsa polîs destûr neda ku ew bi daxuyaniyekî çepemeniyê daxwazên xwe ji raya giştî re eşkere bikin. Sekreterê giştî yê Yekîtiya Bijîşkên Tirk TTB Dr. Vedat Bulut dibêje. Serokê nû yê Amerîkayê Joe Biden ku kesedekî nêzîk û daxuyanî bidin. Polis müdahalesiyle basına kamuoyu. Bi müdaxaleya polisan nahêlin ku em mafê xwe yê herî rewajî bikarbînin. Em dixwazin bal bikişînin ser xebatkarên tenduristiyê ku canê xwe ji dest dane. Her wiha em dixwazin daxwaznameyekê bidin wezaretê. Lê destûr nadin me. Herwa parlamenterê CHP Yıldırım Kaya jî bertek nişanî kiryariyên hêzên ewlekariyê dide. Sağlıkçılar istiyor. Emniyetin istemesine gerek yok. Ji bo rêzgirtina qurbaniyên xebatkarên tenduristî hevceyî bi destûrê nînin. Lê polîs destûr nadin. Ji xwe hevalên me tevdîrên koronayê cibicî dikin. Ew dixwazin hevalên xwe bibîrbînin û daxwazên xwe rakihînin. Li gorî Yekîtiya Bijîşkên Tirk TTB ji destpêka pandemiyê heta 11 kanûnê 232 bijîşk û xebatkarên tenduristiyê ji ber vayrosa koronayê canê xwe ji dest dane. Ji loma jî Yekîtiya Bijîşkên Tirk TTB û saziyên tenduristiyê ji Wezareta Tenduristiyê daxwaz kirin ku nexweşîna vayrosa koronayê wek nexweşîna pêşeyî bêqebûl kirin û her wiha mafên bijîşk û xebatkarên tenduristiyê jî bêne serrast kirin. Ömer Sönmez, Kurdistan 24, Enqere. Wezîrê Derve Îranê bersiva Serokkomarê Tirkiye Recep Tayyip Erdogan da got çi kes nikare behsa Azerbaycana xweştiviya wan nake. Ev yek jî weke karvedanekê ji gotara Recep Tayyip Erdogan Bakur ku parçeyeke helbestê gotibû. Tê de jî behsa cudakirina Azeriyan li her du aliyên çemê arasê kiribû.
İkimiz bir, yolumuz bir, Azerbaycan, Türkiye. کۆپ لە شێعرێکی بچووک و کاردانەوەیەکی گەورە. ڕەجەب تەیب ئەردوغان سەرۆک کۆماری تورکیا لە ڕێوڕسمی ڕاگەیاندنی سەرکەوتن بەسەر ئەرمینیا لە باکۆ کۆپ لە شاری ئاراس ئاراسی وت کە زۆرتر پان تورک یان پان ئازەریەکان بەکاری دەهێنن. لە شارەکەدا گلەی جیاکردنەوەی ئازەربایجانی هەردوو لای ڕووباری ئاراس دەکات. ئەوە لە کاتێکدایەکە لای باکووری ئاراس کەوتۆتە پارێزگای ورمێ ڕۆژهەڵاتی کوردستان و پارێزگاکانی تەورێز و ئەردەبێڵ و بگرە زەنجانیش دەگرێتەوە. ئەو کۆپ لە شێعری ئەردوغان کاردانەوەی توندی محەممەد جەواد زەریف وەزیری دەرەوەی ئێرانی بە دوای خۆی داهێنا. زەریف لە تویتێکدا گوتی ئەردوغان دژی سربەخۆیی کۆماری ئازەربایجان قسەی کردووە و هاوکات بە ئەردوغان دەڵێ هیچ کەس بۆی نییە باس لە ئازەربایجانی خۆشەویستی ئێمە بکات. دوایین شەڕی نێوان ئەرمینیا و ئازەربایجان لەسەر ناوچە کوێستانیەکانی کارەباخ 44 ڕۆژی خایاند. کۆماندۆکان و فڕۆکە بێفڕۆکەوانەکانی تورکیا ڕۆڵی سەرەکیان لە سەرکەوتنی ئازەربایجان هەبوو. ئێستا بە نێوەندگیری رووسیا ئەرمینیا دەبێ بەشێک لەو ناوچانەی 30 ساڵ بەسەریاندا زاڵ بوو ڕادەست بکاتەوە. ئەگەرچی لە میدیا فەرمیەکاندا ئێران پشتیوانی لە ئازەربایجان دەکرد، بەڵام دواتر دەرکەوت کە تاران لەو سەرکەوتنەی باکۆ نیگەرانە، چونکە ئێران سنووری وشکانی لەگەڵ ئەرمینیا نەماوە و لە جێگیرکردنی چەکداری نزیک لە تورکیا کە ئێران بە تیروریستیان ناو دەبات نیگەرانە. بە وتارە حەماسەکەی ئەردوغان لە باکووە دەرکەوت نیگەرانیەکانی ئێران بێهۆش نەبوون، چونکە شاری ئاراس ئاراس سیمبولی ناسیۆنالیستە توندڕەوە ئازەریەکانەکە پێیان وایە ئازەربایجانی یەک وڵاتە و ئێران بەشێکی لێ دابڕیوە. بەشێکی زێدە ژنان و حتا ڕادەیەکی تەمەنن ژین نەخۆشیان شەکر و کلۆسترۆلیژی جەموان هەیە تەندروستیەوان هەندێک خراپە لێژبووی باشترکردنا تەندروستیەخوا و قەستا چیان دکەن. و بەشێک ژوان ژی 4 ساڵن وەرسا چیاوانیە دکن باوەڕنامەیە فەدراسیۆنا چیاوانیە ژی وەرگرتینە. ئەو دبێژن سەرۆشت و چیاوانی بتایبەت ژبووی وان بویە چارەسەر و دەرمان و دخوازنژی ژنین دنجی زیاتر وێ وەرزشەی ئانکو چیاوانی ئەنجام بدەن. نزیکەی 2 کاتژمێر بە پێ ڕۆیشتووە و ئێستا لەم شوێنە پشوویەک دەدات. خاتو ساماڵ تەمەنی 65 ساڵە و دانیشتووی کۆیە. ماوەی 4 ساڵە شاخەوانی دەکات. بەدەم ڕێگا ڕۆشتنەوە باسی خۆی دەکا کە چۆن بووەتە ئەنجامی ئەم گروپی شاخەوانی و هەفتانەش ڕوو لە شاخ دەکات. دەڵێ نەخۆشیشم و شاخەوانیش بووەتە چارەسەرێک بۆ نەخۆشیەکەم. هەنگاو بە هەنگاو لەگەڵ شاخەوانەکان دۆڵ و شاخەکانی کوردستان دەپێوێ و دەگەڕێ. قەلبم زۆر خۆش دەبێ ئارەقەی زۆر دەکەم چێشم دابەزیە قەلبم زۆر خۆش دەبێت کە دێمە چاخی بەس لە هەموو شوێنەکان چویمە سەختش بچویمە ڕۆیشتن زۆر سوودی هەیە استفادە لێ دەکەی زۆریش بووینە ئێستا پێشەهەندە نەبووین ئێستا زیادی کردیە نەفەرەکان ماگانە چەند جار دەچی بۆ شاخ؟ وەڵە جارێک 2 جار جێ ئەوها دووربی جێ نێزیکەکان دەورا پشتی کۆیە جاری وە دەچین ئەوە سەعاتە ڕێ دەڕۆین دێنەوە بەدڵتەماندوو نابی؟ نانە بەماندی بم خۆشە. هەرێک لەو خانمانە هاتوونەتە ناو سروشت و شاخی کوردستان. هەندێکیان تەمەنیان زیاتر لە 6 ساڵە بەڵام هەفتانە شاخەکانی کوردستان دەگەڕێن. کەش و هەوایەکی سروشت هەڵدەمژن و ئۆکسیژنێک بەسیەکانیان دەدەن و بوونەتە ئەندامی چالاکی گروپی شاخەوانی. زۆر جیان لە گەریان چوین بەڕاستی شتێکی خۆشە و گەشتانە خاستن لە ئەو ژنانەی کە هەموو دەمێ لە مارێنە و نەخۆشیشن ئێستا بە تایبەتی لۆ خۆم نەخۆشی شەکرە و زەختم لە گەرە چاوریم زۆرە بەڕاستی ئیسیفادەم لێ کردیا پێم خۆشە ینی ئەوەی خوشکانە بە دەستە خوشکەکانم ئەوانەی لە عمری خۆمن ئەوانەی لە خۆم گەورەترن پێم خۆشە ینی ئەوانش بێنە دەرێ و 3-4 ساڵەتی دانرایە دێمە دەرێ زۆر خۆشەوەڵە قەلبم خۆش دەبیتن شەیە خەوت خۆش دەبیتن چاوت بە دەشت و دار و دەوەنەی دەکەویتن زۆر خۆشە هەر بە تەمامە هەر بەردەوام بم هەتا پێم بکرێ دێم لۆ نەخۆشی زۆر باشە.
شاخەوانی لەلایەک وەرزشە و متمانە بە خۆبوون و سەرکەوتن بە ناخۆشیەکان زیاتر دەکات. لە هەمان کاتیش بە سەربردنی کات و ساتێکی خۆشە لەگەڵ هاوڕێیان. لەو چەند ساڵی ڕابردوو بە تایبەتی خانمان لە کۆیا بە شێوەی گروپی سەردانی شاخ و چیاکانی کوردستان دەکەن. ئەوان ئاواتەخوازن ئەم وەرزشە زیاتر پەرەی پێ بدرێت لە ناو خانمان و هەوڵ بدەن بۆ سەرکەوتن بەسەر شاخە بەرزەکانی کوردستان. هێرۆ مۆلودی، کوردستان 24 داڵاش دەڤەری بارزان. نوچاو زانیاریین زیاتر ji Kurdistan 24 دەتوێت وەربگرن. هەر شاد بشن.